هلا ٿي اندر جا پليت انسان، ڌوڪيباز مطلبي مڪار انسان، اسان سان رهي، نيمڪ کائي، وري اسان جي گلا. هلا ٿي جنگلي ٻلا. چوي وفا بابر چانڊيو، مريد شاخ وارو، تنهنجي اوقات ئي نه هئي جيتري توکي عزت ڏني سين، هاڻي بوٽ به اسان جا صاف ڪندين، پوء به اها عزت نه ملندئي، پوء به اها عزت نه ملندئي. جيڪڏهن پنهنجي جان بچائڻي ٿي ته پوء شينهن کان پري رهڻو ٿي. تون منافق اندر کان اهڙو آهين کوکلو، جيئن شينهن لڳندو آ پري کان ٻلو. چوي ثاقب نور ساهووال ۽ ڀاء صداقت ساهووال، شهر اڏيري لال اسٽيشن وارو، نانگ کي ڪيڏو به کير پياريوس پوء به ڏنگيندو. منافق کي جيڏو به کارائجيس ته به نه مڃيندو، ته به نه مڃيندو. لهندو هڪ ٽڪو به نه هئين، توکي هر جاء تي عزت ڏياري تنهنجو مان مٿي ڪيوسين، دوستي ۾ هلڻ جهڙو نه هئين، چوي ڪامران جتوئي لاڙڪاڻي وارو، تون ته ايتري عزت جي لائق به نه هئين، ڀڄي وڃ اندر جا ڪارا، تنهنجي بي عزتي ڪرڻ به اسان پنهنجي توهين نه ٿا سمجهون، اسان پنهنجي توهين نه ٿا سمجهون. شريف آهيون ته شريف رهڻ ڏي، جي اسان بدلياسين ته ڪيئي ڏينهن بارود جي ڌپ نه ويندي تنهنجي شهر مان. چوي شاعر سليم چانڊيو دبئي وارو، سٺو ٿي ته ستل شينهن کي نه جاڳاء، جي جاڳي پياسين ته اهڙو سڌري ويندين جو مسجد ۾ جماعت سان پهرين صف ۾ نماز پڙهندين، پهرين صف ۾ نماز پڙهندين. نه انا آهي مون ۾، نه ڪندو غرور هان، منافقن ۽ دشمنن جي لاء وڏو سور هان، ڪنهن جي ٽيڪ تي نه، پنهنجي دم تي ٿيو مشهور هان. الحمدلله نواب آهيان ۽ انشاء الله نوابن وانگي ئي جيئندو رهندس. باقي منافقن جا آنڊا، پتا، بڪيون، ڦڦڙ سدائين ساڙيندو رهندس، سدائين. ساڙيندو رهندس. هلا ٿي ويلها ٽارڻ وارا، جنهن وٽ وڃي مٽن آرڊر ڪرين، پاڻ ڪنهن کي پاڻي جي صلاح به نه هڻي، ڪوئي مهمان اچئي ان جي ڪال به نه کڻي، چوي سردار توقير انصاري خيرپور وارو، سڀ ڪجهه الله سائين ڏنو ٿي، پوء به کيسي ۾ ڄڻ نانگ ويٺو ٿي، تون لڌو آن پهرين نمبر جو، هر ڪوئي توکي سمجهي ويو ٿي. هر ڪوئي توکي سمجهي ويو ٿي.